الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا وإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر
حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله السلام
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل إن الذين يفترون على الله الكذب لا يفلحون. قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين. قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم. تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون. يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني أفلا تعقلون. ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. قالوا يا هود ما جئتنا ببينة وما نحن بتاركي آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين إن نقول إلا اعتراك بعض آلهتنا بسوء. قال إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون من دونه فكيدوني جميعا ثم لا تنظرون. إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. فإن تولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم ويستخلف ربي قوما غيركم ولا تضرونه شيئا إن ربي على كل شيء حفيظ. ولما جاء أمرنا نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ. وتلك عاد جحدوا بآيات ربهم وعصوا رسله واتبعوا أمر كل جبار عنيد وأتبعوا في هذه الدنيا لعنة ويوم القيامة ألا إن عادا كفروا ربهم ألا بعدا لعاد قوم هود. وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وأنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب. قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال يا قوم رأيتم إن كنت على بينة من ربي وآتاني منه رحمة فمن ينصرني من الله إن عصيته
فما تزيدونني غير تقصير. ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب قريب. فعقروها فقال تمتعوا في داركم 3 أيام ذلك وعد غير مكذوب. فلما جاء أمرنا نجينا صالحا والذين آمنوا معه برحمة منا ومن خزي يومئذ إن ربك هو القوي العزيز. وأخذ الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا إن ثمود كفروا ربهم ألا بعدا لثمود. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ. فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب قالت يا ويلتى ألد وأنا عجوز وهذا بعدي شيخا إن هذا لشيء عجيب. قالوا وتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط إن إبراهيم لحليم أواه منيب. يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود. ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب. وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزوني في ضيفي أليس منكم رجل رشيد. قالوا لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد. قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد. قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فلما جاء أمرنا جعلنا عاليها سافلها وأمطرنا عليها حجارة من سجيل منضود مسومة عند ربك وما هي من الظالمين ببعيد. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره ولا تنقصوا المكيال والميزان إني أراكم بخير وإني أخاف عليكم عذاب يوم محيط.
ويا قوم أوفوا المكيال والميزان بالقسط ولا تبخسوا الناس أشياءهم ولا تعثوا في الأرض مفسدين. بقية الله خير لكم إن كنتم مؤمنين وما أنا عليكم بحفيظ. قالوا يا شعيب وصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا أو أن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد. واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود. قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول وإنا لنراك فينا ضعيفا ولولا رهتك لرجمناك وما أنت علينا بعزيز. قال يا قوم رهطي أعز عليكم من الله واتخذتموه وراءكم ظهريا إن ربي بما تعملون محيط. ويا قوم اعملوا على مكانتكم إني عامل سوف تعلمون من يأتيه عذاب يخزيه ومن هو كاذب وارتقبوا إني معكم رقيب. ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ. وتلك عاد جحدوا بآيات ربهم وعصوا رسله واتبعوا أمر كل جبار عنيد. ويا قوم اعملوا على مكانتكم إني عامل سوف تعلمون من يأتيه عذاب يخزيه ومن هو كاذب وارتقبوا إني معكم رقيب. ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا بعدا لمدين كما بعدت ثمود. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يقدم قومه يوم القيامة فأوردهم النار وبئس الورد المورود وأتبعوا في هذه لعنة ويوم القيامة بئس الرفق المرفود. ذلك من أنباء القرى نقصه عليك منها قائم وحصيد. وما ظلمناهم ولكن ظلموا أنفسهم فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وما زادوهم غير تتبيب. وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد. إن في ذلك لآية لمن خاف عذاب الآخرة ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود وما نؤخره إلا لأجل معدود. يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد. فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد. وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجدود. فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباؤهم من قبل وإنا لموفوهم نصيبهم غير منقوص. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب. وإن كلا لما ليوفينهم ربك أعمالهم إنه بما يعملون خبير. فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير. ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون.
وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين واصبر فإن الله لا يضيع أجر المحسنين فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد في الأرض إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين وقل للذين لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظروا إنا منتظرون ولله غيب السماوات والأرض وإليه يرجع الأمر كله فاعبده وتوكل عليه وما ربك بغافل عما تعملون. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم لقد كان في يوسف وإخوته آيات للسائلين إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين اقتلوا يوسف واطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعد السيارة إن كنتم فاعلين قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون قالوا لئنك له الذئب ونحن عصبة إنا إذا لمن الخاسرون. الله أكبر. سمع الله لمن حمده.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا. وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون. ولما بلغ أشده وآتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون. ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين. واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب. قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم. قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين. فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم. يوسف أعرض عن هذا واستغفري لذنبك إنك كنت من الخاطئين. وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين. قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم. ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون. يا صاحبي السجن أرباب متفرقون خير أم الله الواحد القهار ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر أن لا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيسلب فتأكل الطير من رأسه قضي الأمر الذي فيه تستفتيان. وقال للذي ظن أنه ناج منه اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن 7 سنين. وقال الملك إني أرى 7 بقرات سمان يأكلهن 7 عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات. يا أيها الملأ وافتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبدون. الله أكبر. سمع الله
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين. وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون. يوسف أيها الصديق أفتنا في 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات. يا أيها الملأ افتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبدون. قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين. وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون. يوسف أيها الصديق أفتنا في 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون. قال تزرعون 7 سنين دابا وما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون. ثم يأتي من بعد ذلك 7 شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحسنون. ثم يأتي من بعد ذلك عام فيه يغاث الناس وفيه يعسرون. وقال الملك ائتوني به. فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. قال ما خطبكن إذ راودتن يوسف عن نفسه قلنا حاش لله ما علمنا عليه من سوء. قالت امرأة العزيز الآن حصحص الحق أن راودته عن نفسه وإنه لمن الصادقين. ذلك ليعلم أني لم أخنه بالغيب وأن الله لا يهدي كيد الخائنين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فإن توليتم فما سألتكم من أجر إن أجري إلا على الله وأمرت أن أكون من المسلمين. أولئك لم يكونوا معجزين في الأرض وما كان لهم من دون الله من أولياء يضاعف لهم العذاب ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون. ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم. فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين.
وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم. فقال الملك ائتوني به يستخلصه لنفسه. فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين. قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين. ولأجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون. وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون. ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين. فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون. قالوا سنراود عنه أباه وإنا لفاعلون. وقال لفتيانه اجعلوا بضاعتهم في رحالهم لعلهم يعرفونها إذا انقلبوا إلى أهلهم لعلهم يرجعون. فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل فأرسل معنا أخانا نكتل وإنا له لحافظون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال هل آمنكم عليه إلا كما أمنتكم على أخيه من قبل فالله خير حافظا وهو أرحم الراحمين. ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير. قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم. فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. ولما دخلوا من حيث أمرهم أبوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون. ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون. فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون. قالوا أقبلوا عليه فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون. قالوا أقبلوا عليهم ماذا تفقدون. قالوا نفقد صواع الملك ولمن جاء به حمل بعير وأنا به زعيم. قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين. قالوا فما جزاؤه إن كنتم كاذبين. قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين. فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه ثم استخرجها من وعاء أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم. قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم. قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. قالوا يا أيها العزيز إن له أبا شيخا كبيرا فخذ أحدنا مكانه إنا نراك من المحسنين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. فلما استيأسوا منه خلصوا نجيا. قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف. قال معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. فلما استيأسوا منه خلصوا نجيا. قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف. فلن أبرح الأرض حتى يأذن لي أبي ويحكم الله لي وهو خير الحاكمين. ارجعوا إلى أبيكم فقولوا يا أبانا إن ابنك سرق وما شهدنا إلا بما علمنا وما كنا للغيب حافظين. واسأل القرية التي كنا فيها والعير التي يقبلنا فيها وإنا لصادقون. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم. قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين. قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة من الكيل فأوفرنا الكيل وتصدق علينا. يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة من الكيل فأوفرنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون؟ قالوا وإنك لأنت يوسف؟ قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا إنه من يتقي ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين. قالوا تالله لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين. قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين. اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين. فلما جهزهم بجهازهم قال ائتوني اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين. قالوا تالله إنك ولما فصلت العير قال أبوهم إني لأجد ريح يوسف لولا أن تفندون. قالوا تالله إنك لفي ضلالك القديم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فلما أن جاء البشير ألقاه على وجهه فارتد بصيرا قال ألم أقل لكم إني أعلم من الله ما لا تعلمون. قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين. قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم. فلما دخلوا على يوسف آوى إليه أبويه وقال ادخلوا مصر إن شاء الله آمنين. ورفع أبويه على العرش وخروا له سجدا. قال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم. ربي قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ أجمعوا أمرهم وهم يمكرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وما أكثر الناس ولو حرصت بمؤمنين وما تسألهم عليه من أجر إن هو إلا ذكر للعالمين. وكأي من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون. أفأمنوا أن تأتيهم غاشية من عذاب الله أو تأتيهم الساعة بغتة وهم لا يشعرون. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم ولدار الآخرة خير للذين اتقوا أفلا تعقلون. حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم را تلك آيات الكتاب والذي أنزل إليك من ربك الحق ولكن أكثر الناس لا يؤمنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون. وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل سنوان وغير سنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سكنت عن سجدة. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ويستعجلونك بالسيئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات وإن ربك لذو مغفرة للناس على ظلمهم وإن ربك لشديد العقاب. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه إنما أنت منذر. ويستعجلونك بالسيئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات وإن ربك لذو مغفرة للناس على ظلمهم وإن ربك لشديد العقاب. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه إنما أنت منذر ولكل قوم هاد. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار. عالم الغيب والشهادة الكبير المتعال. سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال. هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصيب به من يشاء وهم يجادلون في الله وهو شديد المحال. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال. ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو والآصال. الله أكبر. الله أكبر. قل من رب السماوات والأرض قل الله قل أفاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. أنزل من السماء ماء فسالت أودية بقدرها فاحتمل السيل زبدا رابيا ومما يوقدون عليه في النار ابتغاء حلية أو متاع زبد مثله كذلك يضرب الله الحق والباطل فأما الزبد فيذهب جفاء وأما ما ينفع الناس فيمكث في الأرض كذلك يضرب الله الأمثال. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر. الله سمع الله لمن حمده الله أكبر. الله أكبر الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه صدق الله العظيم. آج تو سورہ ہود علیہ السلام اور سورہ یوسف علیہ السلام کی تلاوت ہوئی اور زیادہ تر انبیاء کرام اور ان کی امتوں کا ذکر تھا اور یوسف علیہ السلام کا تفصیل ذکر ہوا. لیکن میں نے جو آیت کا حصہ تلاوت کیا یہ آپ کل کی تراویح میں سن چکے ہیں. سورہ توبہ. سورہ توبہ یہ 3 صحابہ کرام کی توبہ کے قبول ہونے پر اس کا نام ہے سورہ توبہ. جنگ تبوک جو سن 9 ہجری میں انتظام کیا گیا، جنگ تو نہیں ہوئی لیکن ایک بہت بڑا معرکہ تھا رومی سلطنت کے ساتھ. تو نبی کریم علیہ السلام نے عام لوگوں کو اس میں شرکت کی دعوت دی. سب کے ساتھ جو ہیں وہ اس جنگ میں شریک ہوئے کیونکہ ایک بڑی عسکری قوت کے ساتھ مقابلہ تھا. تو سوائے منافقوں کے اور معذور لوگوں کے کوئی نہیں رہا جو اس جنگ میں شریک نہ ہوا. لیکن چند ایک صحابہ کرام جن کو عذر بھی نہیں تھا، مخلص مومن تھے، وہ شریک نہیں ہو سکے. ان میں سے کچھ کی توبہ تو جلدی قبول ہو گئی لیکن 3 حضرات جو ہیں ان کی توبہ کا معاملہ مؤخر ہوا. اس آیت میں انہی کا ذکر ہے کہ وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا، اور اللہ نے ان 3 کی توبہ بھی قبول کر دی کہ جن کی توبہ کا معاملہ ملتوی رکھا گیا تھا 50 دن تک، اور ان سے بالکل بائیکاٹ بھی کرا لیا گیا تھا ہر طرح کا. تو ان کی پھر کیفیت کیسی تھی، انہوں نے توبہ کیسی کی، تو اس آیت میں اس کا ذکر ہے. دراصل بات یہ ہے کہ مادی زندگی ہو یا روحانی زندگی،
دونوں زندگیوں کا دار و مدار آدمی کے دل پر ہے۔ دل ٹھیک ہے تو مادی زندگی بھی چلتی ہے، دل خراب ہو تو یہ زندگی بھی ختم ہو جاتی ہے، اور روحانی زندگی جو ہے اس کا تو ہے ہی تعلق دل سے۔ اگر کوئی آدمی چاہے کہ اس کو اللہ تعالیٰ کی رضا حاصل ہو، وہ گناہوں کی آلودگی سے بچے، اس کو آخرت کی نجات ملے، اللہ اس سے راضی اور خوش ہو، تو اس کے لیے واحد ذریعہ یہ ہے کہ وہ اپنے دل کی صفائی کرتا رہے، اور دل کی صفائی توبہ سے ہوتی ہے، یعنی توبہ کرتا رہے، دل پہ میل کچھ آئے تو فوراً اس کو دھوتا رہے، تو اس طریقے سے کیا ہوگا، اللہ تعالیٰ اس سے راضی ہوں گے، اس کو نجات ملے گی، یہ اس کی کامیابی کا ذریعہ ہے۔ لیکن توبہ ہے کیا، اس سلسلے میں ہم بہت غلط فہمی میں مبتلا ہیں۔ ہم سمجھتے ہیں کہ توبہ کا لفظ ہی توبہ ہے، اور بس ہم نے کہہ دیا یا اللہ میری توبہ تو بس توبہ ہوگی، یا زیادہ سے زیادہ استغفر اللہ تعالی ربی من کل ذنب و اتوب الیہ کا ورد کر لیا تو جیسے توبہ ہوگی، لیکن یہ بات نہیں ہے۔ استغفار الگ بات ہے، وہ پڑھنے کی چیز ہے، اسے پڑھا جاتا ہے استغفار، توبہ پڑھنے کی چیز نہیں۔ تو اس لیے توبہ کیا ہے، بس یہی بات آج کی مجلس میں آپ کو بتانا چاہتا ہوں۔ حکیم الامت امام غزالی رحمہ اللہ نے لکھا ہے کہ یہ دنیا خیر اور شر، نیکی اور بدی کا مجموعہ ہے، جس میں اللہ نے نیکی کے اسباب بھی پیدا کیے ہیں، برائی کے اسباب بھی پیدا کیے ہیں، اور آدمی جو اسباب اختیار کرے گا وہ بن جائے گا۔ نیکی کے اسباب اختیار کرے تو نیک ہو جائے گا، برائی کے اسباب اختیار کرے گا تو برا ہو جائے گا۔ تو ہمیں حکم ہے کہ ہم نیکی کے اسباب اختیار کریں اور بدی کے اسباب سے بچیں۔ پھر امام صاحب یہ بھی فرماتے ہیں کہ نیکی اور بدی کی مثال ایسی ہے جیسے کہ سونا گولڈ، اس میں کھوٹ ملا ہوتا ہے، مٹی ملی ہوتی ہے، اور جب تک سونے سے مٹی کو اور جو اس کے اندر کھوٹ ہے اس کو الگ نہیں کریں گے تو وہ قابل استعمال نہیں ہوتا۔ اس کو استعمال کرنے کے لیے، اس سے زیورات بنانے کے لیے، برتن بنانے کے لیے، کوئی چیز بھی بنانے کے لیے اس کو صاف کیا جاتا ہے، اس کی کھوٹ، اس کی میل کچیل ہٹائی جاتی ہے۔ اور فرماتے ہیں کہ سونے سے میل کچیل ہٹانے کا طریقہ کیا ہے، اس کو گرم کیا جاتا ہے، اس کو بھٹی میں رکھا جاتا ہے، ہیٹ پہنچائی جاتی ہے، تو اس سے اس کی میل کچیل الگ ہوتی ہے، پھر اس کو مارتے ہیں اوپر سے تو اس سے میل کچیل نکل جاتی ہے، تو کھرا سونا وہ نکل آتا ہے۔ وہ فرماتے ہیں کہ کیونکہ یہ دنیا خیر و شر کا مجموعہ ہے، اس لیے یہاں آدمی کے دل پر دونوں چیزیں وارد ہوتی ہیں۔ اب دل کو میل کچیل سے، شر کی خرابی سے، گناہوں کی میل سے صاف کرنے کے لیے بھی تپش اور گرمی کی اور ہیٹ کی ضرورت ہے۔ اگر دنیا میں دل کو صاف نہ کیا گیا تو پھر اس کی صفائی اور دھلائی جہنم میں ہوگی، کیونکہ اللہ تعالیٰ میلا کچیلا دل جو ہے نا اس کے ساتھ جنت میں نہیں گئے۔ جو مومن ہیں ظاہر ہے کہ ان کا دل صرف میلا ہے، جو کافر ہیں ان کا دل زنگ آلودہ ہے، تو زنگ جس کو لگ جائے نا وہ پھر صفائی سے صاف نہیں ہوتا، اس کو پھر ہمیشہ ہی آگ میں جھونک دیتے ہیں۔ تو اس لیے کافر کو ہمیشہ ہی آگ میں جھونک دیا جائیں گے، اس لیے کہ وہاں صفائی کا سوال ہی پیدا ہوتا۔ لیکن مومن گناہگار جو جہنم میں جائیں گے تو صرف صفائی اور دھلائی کے لیے جائیں گے، تاکہ
ان کے دلوں پہ جو گناہوں کا میل چڑھا ہوا ہے اور جو انہوں نے صاف نہیں کیا دنیا میں، وہ میل لے کر آئے ہیں، تو اب اس کے لیے یہ کہ وہ جہنم کی آگ میں انہیں کچھ رہنا پڑے گا صفائی کی، پھر وہاں سے نکل کے جنت میں چلے جائیں گے۔ تو امام صاحب فرماتے ہیں کہ اب دو ہی صورتیں ہیں، یا تو انتظار کیا جائے کہ جہنم میں جانے کے بعد صفائی ہو، اور یہ بہت مشکل مرحلہ ہے، اس کے لیے اگر کوئی انتظار کرتا ہے تو بڑی نادان اور بڑی بے وقوفی کی بات ہے، کیونکہ جہنم کوئی معمولی بات نہیں ہے۔ فرمایا کہ پھر دوسری صورت یہ ہے کہ اسی دنیا میں اس کی صفائی ہو جائے، تو یا گناہوں کی میل کچیل کو جہنم کی آگ کی بھٹی میں جلایا جائے گا اور دل کو صاف کیا جائے گا، یا پھر دوسری صورت یہ ہے کہ ندامت اور پشیمانگی کی بھٹی میں دل کو دنیا ہی میں صاف کر دیا جائے، اپنے گناہوں پر پشیمان ہو کر، اپنے گناہوں پہ نادم ہو کر، اپنے گناہوں پر بے چین ہو کر یہیں پر اس کی صفائی کر دی جائے، اس لیے کہ ندامت پشیمانگی یہ بھی ایک ہیٹ ہے جس سے گناہ جلتے ہیں، اور توبہ اسی کا نام ہے، توبہ اسی کا نام ہے، پڑھنے کا نام ہے۔ اسی کے نبی کریم نے فرمایا التوبۃ الندم، توبہ ندامت کا نام ہے، پشیمان ہونے کا نام ہے، اپنے کیے ہوئے پر بے چین ہونے کا نام توبہ ہے، دل میں یہ محسوس کرنا کہ مجھ سے بہت غلطی ہوئی، میں نے بہت غلط کام کیا، بس یہ توبہ ہے، اس میں پڑھنے والی کوئی بات نہیں ہوتی۔ جب توبہ ندامت کا نام ہے تو اب یہ ندامت کیسے حاصل ہو؟ تو پھر اس کے لیے 3 شرطیں ہیں، توبہ کے لیے 3 شرطیں۔ دیکھیے اس آیت میں بھی توبہ یہی بتائی گئی ہے کہ وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا، وہ 3 صحابہ جن کی توبہ کا معاملہ لیٹ کیا گیا، مؤخر کیا گیا، تو ان کی حالت کیا تھی؟ ان کی حالت کیا تھی اس کو اللہ نے بیان کیا، حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ، اتنے بے چین اور مضطرب ہوئے، اتنے پریشان اور پشیمان ہوئے وہ 3 حضرات کہ زمین ان پر تنگ ہو گئی، زمین کشادہ ہونے کے باوجود ان پر تنگ ہو گئی، وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ، یہاں تک کہ خود ان پر ان کی اپنی جانیں بھی تنگ ہو گئیں، کتنے پریشان ہوئے اپنے کیے پر، اپنی اس غلطی پر کہ زمین ان پر تنگ ہوگی اور اپنی جانوں سے بھی وہ بیزار آ گئے۔ اور اس میں یہ نہیں بتایا کہ انہوں نے کوئی توبہ کے لفظ پڑھے تھے، کوئی ذکر و اذکار پڑھے تھے، نہیں، بے چینی، بے کری، اضطراب، پریشانی، ندامت، وہ اللہ نے بیان کیا کہ اتنے پریشان ہوئے کہ مدینہ منورہ کی کشادہ زمین ان کے لیے تنگ ہو گئی اور وہ اپنی جانوں تک سے بھی بیزار ہو گئے۔ یہ ہے توبہ، یہ توبہ کے لیے 3 باتیں ہیں۔ پہلی بات تو یہ ہے کہ گناہ کو گناہ سمجھا جائے، گناہ کا علم ہو کہ یہ چیز گناہ، اس سے اللہ تعالیٰ ناراض ہوتے ہیں، اور یہ کہ گناہ کے بارے میں یہ معلوم ہو کہ اس کا رزلٹ کیا نکلے گا، اس گناہ کی پاداش کیا ہوگی، اس کی سزا کیا ہوگی۔ تو ایک تو یہ کہ گناہ کیا ہے، دوسرے یہ کہ ہر گناہ کی سزا کیا ہے، اس لیے کہ جب تک گناہ اور اس کی سزا کا علم نہیں ہوگا تو گناہ سے بچے گا کیا؟ دیکھیں ایک آدمی کو پتہ نہیں ہے کہ زہر کیا رزلٹ ہے، اس کا زہر کھانے سے کیا ہوتا ہے، اور آپ ایک پوریا میں اس کو دے دیں تو وہ کھا لے گا، پھر جو ہونا ہوگا لیکن وہ کھا لے گا۔ لیکن
ایک آدمی کو پتہ ہے کہ زہر کا کیا نقصان ہے تو وہ کبھی نہیں کھائے گا، کبھی نہیں کھائے گا، اس کے کھانے سے تو آدمی مر جاتا ہے۔ تو جس کو پتہ نہیں وہ کھا جائے گا، جس کو پتہ ہے کبھی نہیں کھائے گا۔ تو اسی طریقے سے اگر گناہ کا پتہ ہو اور پھر اس کے بیان نتائج جو ہیں ان کا پتہ ہو تو پھر آدمی گناہ کے قریب جاتے ہوئے ذرا سوچے گا۔ لیکن جس کو گناہوں کا پتہ ہی کچھ نہیں یا ان کے نتائج کا پتہ ہی نہیں ہے تو وہ تو بے دھڑک گناہ کرے گا۔ اس لیے پہلی چیز یہ ہے کہ گناہ کا علم ہونا چاہیے اور اس کے نتائج کا بھی علم ہونا چاہیے۔ اللہ تعالیٰ قرآن حکیم میں فرماتے ہیں انما یخشی اللہ من عباد العلماء، اللہ تعالیٰ سے اس کے عالم بندے ہی ڈرتے ہیں جن کو علم ہے کہ اللہ ناراض ہوا تو کیا نتیجہ نکلے گا، تو وہی ڈرتے ہیں۔ اور جن کو پتہ ہی نہیں ہے کہ اس کام سے اللہ تعالیٰ ناراض ہوں گے اور اللہ ناراض ہوئے تو کیا ہوگا، ان کو کیا ہے۔ اس سے معلوم ہوا کہ علم ڈگری لینے کا نام نہیں ہے کہ آپ کے پاس 10-20 ڈگری ہیں تو آپ عالم ہیں، نہیں۔ قرآن اور حدیث کی اصطلاح میں جو جتنا اللہ سے ڈرتا ہے اتنا ہی وہ بڑا عالم ہے، چاہے اس نے رسمی طور پہ تھوڑا سا ہی پڑھا ہو لیکن ڈرتا ہے خدا سے۔ اسی لیے حضور سے فرمایا کفا بالمرء علما ان یخشی اللہ، اللہ یعنی آدمی کے عالم ہونے کے لیے اتنا ہی کافی ہے کہ وہ خدا سے ڈرتا ہے۔ اور کفا بالمرء جہلا ان یوجب بنفسہ، اور آدمی کے جاہل ہونے کے لیے اتنی بات کافی ہے کہ وہ خود پسندی کرتا ہے کہ میں ایسا اور ایسا ہوں، میں ایسا اور ایسا ہوں، وہ بڑا جاہل ہے۔ تو بہرحال فرمایا کہ صاحب علم ہی خدا سے ڈرتا ہے۔ اس لیے پہلی بات تو یہ کہ گناہ کا علم ہونا چاہیے کہ گناہ کیا ہیں اور ان کے نتائج کیا ہیں۔ اس سلسلے میں علماء نے مستقل کتابیں لکھی ہیں جن میں انہوں نے گناہوں کو جمع کیا ہے۔ مفتی محمد شفیع صاحب رحمہ اللہ نے گناہ بے لذت کے نام سے بھی ایک کتاب لکھی ہے، جس میں چھوٹے بڑے سب گناہ لکھے ہیں۔ اور ابن حجر رحمہ اللہ نے ایک کتاب لکھی ہے، وہ عربی میں ہے لیکن اردو میں اس کی ٹرانسلیشن ہو چکی ہے، اس میں 300 کبیرہ گناہ انہوں نے لکھے، 300 بڑے گناہ۔ دیکھیے بڑے گناہ کے لیے توبہ شرط ہے اور چھوٹے گناہ تو ویسے ہی نیک کاموں سے معاف ہو جاتے ہیں، لیکن بڑے گناہوں کے لیے توبہ شرط ہے۔ تو 300 گناہ انہوں نے بڑے لکھے ہیں۔ علامہ شمس الدین ذہبی نے بھی الکبائر کے نام سے لکھے جس میں بڑے بڑے گناہ 80 گناہ انہوں نے لکھے، ایسی اور اہل علم نے بھی۔ تو اس قسم کی کتابیں لے کر ان کو پڑھا جائے، ان میں دیکھا جائے کہ کیا کیا چیزیں گناہ ہیں اور ان کا نتیجہ کیا ہے۔ تو پہلی چیز یہ کہ گناہ کا علم ہو۔ دوسری چیز یہ ہے کہ اپنے گناہ پر ندامت ہو، جو کیا ہے پشیمان ہو کہ میں نے بہت بڑی غلطی کی، مجھے یہ کام نہیں کرنا چاہیے تھا، افسوس میں نے یہ کام کر لیا ہے، پر آئندہ میں بالکل اس کے قریب نہیں جاؤں گا۔ تو گناہ کا علم ایک، گناہ پر ندامت پشیمانگی دو۔ تیسری چیز ہے تدارک۔ تدارک کا معنی یہ ہے کہ اب جو کچھ کر سکتے ہیں وہ کریں، وہ جو کر سکتے ہیں وہ کریں۔ اب دیکھیے گناہ دو طرح کے ہیں، ایک تو وہ جو صرف پشیمان ہونے سے ہی معاف ہو جائیں گے، یہی توبہ ہے۔ ایک وہ ہیں کہ جن کے لیے کوئی قضا اللہ نے مقرر کی ہے یا کوئی کفارہ مقرر کیا ہے، تو جن کی قضا ہو سکتی ہے ان کی قضا شروع کر دیں۔ جیسے نمازیں نہیں پڑھی تو صرف پشیمان ہونے سے بات نہیں کہ میں پشیمان ہوں، میں نے نمازیں نہیں پڑھی اور آئندہ پڑھوں گا، بس نہیں، جو نہیں پڑھی ان کو پڑھنا شروع کر دیں، جو روزے نہیں رکھے رکھنا شروع کر دیں، جو زکاتیں نہیں دیں، اگر مال ہے تو پچھلے سالوں کی بھی زکاتیں دو۔
اسی طریقے سے کسی کا کفارہ ہے تو کفارہ ادا کرو، قضا ہے تو قضا کرو، اور اگر ایسا نہیں ہے تو پھر فقط دل سے نادم ہو جانا ہی کافی ہے۔ جیسے جھوٹ بولتا رہا زندگی میں، جی اب یہ کہ آئندہ جھوٹ نہیں بولوں گا، بس اتنی بات کافی ہے۔ اچھا، یا غیبت کرتا رہا ہے، اب آئندہ نہیں کروں گا، بس کافی ہے۔ یہ تو اللہ کے حقوق سے متعلق بات ہے، اور کچھ گناہ وہ ہیں جو بندوں کے حقوق سے تعلق رکھتے ہیں، وہ بھی دو ہیں، ایک مالی حقوق، ایک عزت و آبرو۔ اگر مالی حقوق ہیں تو جن کا مال لیا تھا واپس نہیں کیا، ان کو ڈھونڈ تلاش کر کے ان کا مال واپس کیا جائے یا اس سے بخشوایا جائے، وہ نہیں تو اس کے وارثوں تک وہ مال پہنچایا جائے، وہ بھی نہیں، مالک بھی نہیں، وارث بھی نہیں ملتے، تو وہ مال کسی فقیر کے ہاتھ میں دے کر اللہ سے دعا کریں کہ یا اللہ مالک نہیں مل رہا، وارث بھی نہیں مل رہا، تو اس آدمی کا یہ مال اس فقیر کے ہاتھ میں ڈال کر میں پہنچانا چاہتا ہوں، آپ اس کا اجر و ثواب اس پر پہنچا دیجیے۔ اور اگر کسی کی عزت و آبرو، کسی کو گالی دی، کسی کو مارا پیٹا، کسی کی غیبت کی، کسی پہ بہتان باندھا، تام و تشنیع کی، اس قسم کے، تو براہ راست اس آدمی سے مل کر اس سے معاف کرایا جائے، اپنی غلطی کا اعتراف کر کے اس سے معاف کرایا جائے۔ اور اگر وہ آدمی مر چکا ہے تو پھر اس کے لیے کثرت سے استغفار کریں، ایصال ثواب کریں، اتنا استغفار اور ایصال ثواب کریں کہ آپ کو یقین ہو جائے دل میں کہ میں نے اتنا ثواب ٹرانسفر کر دیا اس کے لیے کہ اب تو وہ خوش ہو گیا ہوگا اور اس نے اب مجھے معاف کر دیا ہوگا۔ اس لیے کہ جب اتنا ثواب جائے گا، اس کو پہنچے گا، تو امید ہے کہ وہ اپنے حقوق معاف کر دے گا۔ تو یہ ہیں، اس کو کہتے ہیں تدارک، جی۔ تو پہلی چیز گناہ کا علم، دوسری چیز اس کی قضا یا اس پہ ندامت، تیسری چیز اس کی قضا یا کفارہ یا اس کی معافی۔ اگر یہ تین چیزیں ہو جاتی ہیں تو پھر توبہ ہو جاتی ہے، وہ جب توبہ ہو جاتی ہے تو آدمی کا دل کا صحیفہ صاف ستھرا اور اجلا ہو جاتا ہے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں انی لغفار لمن تاب، جو توبہ کرتا ہے میں اس کو بہت بخشتا ہوں، بہت بخشتا ہوں۔ غفار، غفور، غافر، یہ تین لفظ آتے ہیں قرآن میں۔ غافر بخشنے والا، غفور بہت بخشنے والا، غفار بہت ہی بخشنے والا۔ تو اللہ تعالیٰ معاف کرنا، انی لغفار لمن تاب، جو توبہ کرے میں اس کو خوب بخش دیتا ہوں۔ اور فرمایا توبوا الی اللہ جميعا ایھا المؤمنون، اے اہل ایمان اللہ کی طرف رجوع کرو، توبہ کرو، لعلکم ترحمون، سارے کے سارے مسلمان توبہ کرو تاکہ تم پر رحم۔ تو اللہ کی رحمت حاصل کرنے کا ذریعہ بھی کیا ہے؟ توبہ۔ شخصی طور پہ ہر آدمی توبہ کرے تو اللہ تعالیٰ کی رحمت اس پہ آئے گی۔ اجتماعی طور پہ پوری سوسائٹی توبہ کرے تو سوسائٹی پہ اللہ تعالیٰ کی مہربانی ہوگی، اور ساری امت توبہ کرے گی تو ساری امت پہ مہربانی ہوگی۔ لیکن آج ہم ہیں جو گناہوں میں دلیری کے ساتھ بڑھتے چلے جاتے ہیں اور توبہ کو کچھ سمجھے ہی نہیں ہوتا، اسی لیے ہمارے حالات جو ہیں اللہ تعالیٰ کی رحمت دور ہوتی چلی جا رہی ہے اور پریشانیاں بڑھتی چلی جا رہی ہیں۔ تو جو اصل علاج ہے اس کی طرف نہیں آ رہے ہیں، اور بیماری کچھ ہے، علاج کچھ تلاش کیا جا رہا ہے، تو پھر اس طرح صحت کیسے ہو؟ اس امت کی بیماریوں کا علاج قرآن میں ہے، بس اس کا یہ علاج نہیں کیا فلانے سے بھیک مانگو، فلانے سے بھیک مانگو، فلانے سے بھیک مانگو، نہ۔ اس امت کے جتنے روگ ہیں، بیماریاں ہیں، اس کا علاج یہ اللہ کی ضرورت۔ اور اللہ تعالیٰ فرماتے ہیں ان اللہ یحب التوابین، اللہ توبہ کرنے والوں سے محبت بھی کرتا ہے۔ چلو کسی کے گناہ نہیں ہیں
تو بھی خدا کا محبوب بننے کے لیے توبہ کرو، کہ توبہ کرنے والے اللہ کے محبوب اور پیارے۔ دیکھیے نبی کریم علیہ السلام بالکل پاک صاف جی، حضور صلی اللہ علیہ وسلم، اور ہر نبی گناہوں سے پاک ہوتا ہے، اور حضور تو امام الانبیاء ہیں، بالکل پاک ہیں، لیکن نبی کریم علیہ السلام بھی اللہ سے استغفار اور توبہ کرتے تھے۔ تو یہ نہیں کہ وہ کسی گناہ کی وجہ سے کرتے تھے، اس لیے کہ توبہ سے اللہ کی محبت حاصل ہوتی ہے۔ تو ایک ایک مجلس میں بیٹھ کے حضور علیہ السلام یہ توبہ کے الفاظ پڑھتے تھے، رب اغفر لی وتب علی انک انت التواب الغفور۔ عبداللہ ابن عمر کہتے ہیں میں نے خود گنا ہے کہ ایک ایک نشست میں بیٹھے ہوئے حضور نے 100 دفعہ یہ کلمہ پڑھا، رب اغفر لی، اے اللہ مجھے بخش دے، وتب علی، مجھ پر اپنی رحمت سے رجوع فرما، انک انت التواب الغفور، آپ ہی توبہ قبول کرنے والے اور آپ بہت بخشنے والے ہیں۔ تو بہرحال اگر گناہ نہیں تو بھی توبہ عبادت ہے اور اللہ کی محبت کا ذریعہ ہے، اور گناہ ہے تو گناہ کا علاج بھی توبہ ہی ہے۔ تو اللہ تعالیٰ ہمیں توفیق عطا فرمائے کہ ہم ہر وقت اپنی معصیت اور اپنے گناہوں کی اللہ سے توبہ کرتے رہیں، تاکہ ہمارے دل اجلے رہیں اور اللہ تعالیٰ کی رحمت پر متوجہ ہو۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔